الله الصلاة والسلام على رسول الله مرك فرى إن إرجوكم يو إسمين ذلك إن شبك أن كنت أغير إنما أنت حسب كل يوم مشرحين تيسا يوم الحوينات جمهورية سوال لما كنت أغير إنه أرتب مرك فرى والسلام عليها السلام كدب إن وحوية ما أنت أولا بيش ستيت هاي فأنت أغير بحضة أو سنب بحضة أو تأغيرين كوحدي إن قلها وزير هذا إسكي عسيشي أو كوحنا ويسكو عسيري أو شخص شخصي أنا إسكو عسيرين كوان كي أتكلم من حولنا جمهورية سومالي لانك قاطي قلت تسيب وحدهم تاقر سنهاي مركا لباد وحد تاقر سنهاي ان حزب كل مية مشرحين تيسا ما انتا ان اشرحان من حولنا يوم من حولنا قحيينك موسى عبدي موسى بيحي عبدي ايو عبد الرحمن عبد الله اسماعيل اسماعيل او مشرحين تا ما انتا اتاقر حزب كل مية ان وحان لانا هاي سيب وحدهم اللي تاقرين سيدنا محمد على الله وسهل وصلوا marka hore Soomaaliland han noolaato Soomaaliland han noolaato han noolaato madaxweynaha jamhuuriyadda Soomaaliland Ahmed Maxamuud Aadan ha guuleysto ha jiro gudoomiyaha xisbiga kulmiye Muuse Biixi Cabdi oo musharax maanta taagan in ha guuleysto leh ha guuleysto madaxweynaha ku xigankiisa Cabdiraxmaan Cabdullaahi Ismaaciil Seena ha guuleysto ha guuleysto taageerada buuxdan maanta anagu nool hadaan hay degmada Bakii waxa weeye inaan taageerno مشرحة قسم كل مية إما دحولا مصبيح عبد يا عبد الرحمن عبد الله إسماعيل سيل عبان ثاقر سنة هنا هي اللي هو بدي أربعة ندي لنا وحكلون بيدنا هاي وسيرة إيش عسكري شو بلا ما كوا بنا عدة بلا قبضها عدة بيجي دم على لو بهاي يا ماها هو سوا حلا إسكت ثقان هو أنكر على لو ما دوتي إسكت سلام هو سه أنكر على لو ما دوتي هو وحن ثاقر إنسان هاي وكله مدحونا جمهورية الصومالات أحمد محمود آدم وتاجرنا يسنا وحنا كنت تاجر سنة سيد جسني ماذا وحس بيجي رجيس أصلي أبونا وجوجي ده هو خبر بعد جوجا ما تملا يخو رأي كأقوم بدر يقول أقوم يبغى يجرا صاحب كوي يسنا تاسم كنت تاجرنا على حاصل ما تعدى نهاية دك ماذا باقي وحن ديارون نهاية إيه تاجرنا دومي أحس بيجا كل مية يوم مدحونا وصرحان iyo madaxweyne ku xigeenkiisa maatara madaxweyne jamhuuriyadda Soomaaliya Cabdiraxmaan Cabdullaahi Ismaaciil Seyri waan khasbuma waxaan halkan maanta taageero buuxda anigu ah gudoomiyaha xisbiga kulmiye ee degmada Bakii aniga bulsho weynta reeb Bakiiba aan ka taageersanahay oo taageerada ka muujinayna musharrixiinta xisbiga kulmiye oo ah Muuse Biixi Cabdi iyo madaxweyne ku xigeenka hadda oo ah Cabdiraxmaan Cabdullaahi Ismaaciil Seyri waxaan halkaan ka cadeynaynaa oo ka codsanaynaa xisbiga kulmiye gulihiisa dhexe annagoo aad dadweynaha reer Bakii inuuna shirku saacad intii loogu talagalay una dib uga dhicin waa hawsheedan intaasaan ku soo gaabinayaa asalaamu calaykum waraxmatullahi wabarakaatuh halkan maanta waxaan isugu nimid anigoo horta Ibraahim Cabdullaahi Bade ka mid ah xildhibaanadii hore golaha deegaanka degmada Bakii maanta waxa halkan isugu nimid aan shucuurteeda ka muujino oo midii waa taageero midna waa taaniyad تتاجرت واحد وعي المشرحة مدحناها حسب كل مية مصبيح عدي يوم مدحنا كحيانك أو مرة بعد سوسة شرحي إنه نقض مدح كحيانك ضلك السومالي له كاسوا تاجروا مدينا هو تانية دويا تانية دي واحد وعي مدحنا جمهورية السومالي له طلابة دي جسنا بدل هذا وقطع تي نما كيو سيرة ده يا دون يا ضلك إنه بربريا كاسوا أي مودة ين إنه يقدر كمامولات لكن س أو تسمى الحين صعب كبعدنا أو مجاعي والسيرة كحوك بدن أو محوها كحرف بدن إلا صعدي بوم مجاعي لما كان سدي بريدي تاسرة وان كتاري لنا من الحين الجمهورية السومنة هذا أنا هاي عند دينا ربكي هرب وانو تاكل سنة حسبنا كل مية من الدول إن خلاف لكن لما كجروب كسماستي دونية دي بهالوردي قالي يا هذا يوم تش أي كهستان قلا دي حكر سوني كهستان ده هي ما دان محوها قلا دي حكر شروعين سوا توكا محوها بشه daga soo qayb galay haddii taageeraystaan laakiin marnaba yeli bin hadan taageerayaasha lahayd xisbiga kulmiye ee Bakii in dib loogu dhigay iyaga dartood madaxweynuhu gudida oo magacaabay muxuu ahaa oo magacaabay khilaafaadka ahayd hadday ku qalci waayaan nimankaasi waxa leenahay dalku idima baaro dalku idima baaro xisbiga idima baaro annagu intaasan ku soo gabagayna hadan reer Bakii nahay halka waxaan isugu nimid inaan ka muujino taageero buuxdan u muujino xukuumadda jirta iyo xisbiga kulmiye xukuumadda jirta waxaan ku taaniyadeynaynaa waxqabadkeega ballaadhan ee ay hore ugu ballan qaaday marka ay ku tartamayeen doorashada
هو جامن يجيب الحوين هالدرس أحمد محمد سيراي وحقلت كيسي وترى الفدينك هنا الفدينو يوح بلن أود دقنا الله يقبطي أو بلن قاعدة حسبه بلن قاعدة أو فلي أود دقنا ده يلا كل فلي أو أنا مكاهو صلي زي فدينو أيام تاجر الأمر كور مرك الله بالو عم تتهدينا من الحوينها وعاكي انقلاب جدا الكلام وطلع جلعي ايه كوحة وسيلة وطلع جلعي قوان كي دك دكي ايه وكا قاطعين هولاد قارب كون جو سمان كو تهريدين انه مدحويدا سيدي جيس نمال الهي سيدي حلقاس نمال الهي ايه سيدي ايه سبير يلقى الهي ايه وغجوا مركيبا حبنا كان تفسدنا وكيانا يقول ياشي وسيرا ليس كعسي لك بوساس لوغي ايه كو تهريدين انه مدحويدا محمد أحمد سيراي هاسيبوا تانيات وحاسيبوا إحنا عنا وقوها لنا أفكت دجنا الباكي أفكت بلشان عنا وقوها لنا وحتى عقير سنة هاي قدومية حسبقة كل مية مصبيحي عبدي يوم مشرحة مدحوين لكم إيجا عبد الرحمن عبد الله إسماعيل سيدي أيها سيبوا إحنا يساقنا وقوها عقير سنة هاي حسبي كل مية وحسبي إن بلان معارضها والله قرر يا دبتويك وصوم راح حسبي وحسبي قاسي كل خلاص وجد بين مرحلة دي بمنا يسكت تناسم يا يسكت صابر يبدو القبر مصبيه وجدهم يا حسبي قا ما أنت ولا شرحان مدحوينها مستقبلك وعلى سكوت أخو صيرنا عقب وحدة حدا نايد يقول بحكي صبر كيف بدنا يا وعي ويا كنت عجري إيه أي كنت فجري هو ما تسع سلي يا وعلى أنا هو تسع سلي وعلى صبر كيف موسخ خاطره صبر كيف موسخ صبر كيف موسخ على جري إذا قاطان بان هي غيتا لا وعقل الحسب يا كل مية كانت تحصيلين لنا سياسة الحمد دي كانت بالضيق كويس عسيلة قارك ملا أيها قد تعسيدين أحسب كل بيئة وحن لين هاي بفك استوى حلقة بتاع بربقة تيجي دورا لكن قف قوانو سيق ورق بغان وقتها ونقبته وحن آذياء لأنكو كفر أحسن مشارح لماذا قدو بيئة أحسب إيوه كوحيقية كيسة أهلا مانتا بلحوية كوحيقية كالدالكا alka waxan taaniyad buuxda oo kal iyo laaba uga muujinayna in aan taageersanahay xisbiga kulmiye si buuxda anigu waxaan ahay jira xisbiga oo waliga ima taageerin moogtaay xisbiga kulmiye maanta ay ka weey waxa ku taageeray wax qabadka iyo niyasabida iyo wadaninimada ay maanta dalka ka qabteen ayaa ku taageeray si buuxda oo salaam aleykum warahmatullahi wabarakatuh أنا والله متعجز في دولة كده جت سومالنا حكومة ده كده ما كنا متعجز مرة بعد ما تعجزنا متعجزنا مرة بعد ما تعجزنا حكومة ده كده جت سومالنا سياسة ده حسب حسب كل مية إيه قرا حد حي ما هي عملت أنا واحد رقيب الجلسة ما نم عروض مقالة موجا نم عروضي مقالة ما تعلم ما تيجي كعروضي كوكب الله سبحانه وتعالى هو كوكب الله سبحانه حرام قرار الله ما نسيا سكوا سكوا إيجي وحلا وحلو وهاي مجلس عرض الله فنا بنتوب ليش شو نعرف فنا الله فنا واحد في الدنيا ده بسيط وحلا الله مرة وحب الله يمتو شيء بس أنا وحلا الله الله بدو فوق أولي ده ده قلها ما إلا تطبع شان أنا إجينا دينا ونستطع دكتور صارنا ودكتور دلار يهلا تضرب على عشرة تلفونات ده على مالك تضرب حساس كان وين بقول وهر عمر جاري ده مدوح لو كان ما بعرف معاه ولا جري يا جماعة سو مالك ما بوك تجيبه يمكن أنا قالوا إنك بسيب بلايين ولا هي جدا يا كي هر كل هر تبيع كي تقصم ولا حساس يصير وقت وراء بلايين وحفر الضرب خبط كان وين جبتها وحفر المرة واحد من الدرع اللي كانت تحسر يدل مثلا وحول مدحوينها يوم مدحوينا كحجينك ما أنت تواضع هي حسب كل مية من بايدي هكذا على علوك ما دلتو وحويا يعني ما أنت وحي سيلادي وكوة إسعى السيلي وهي وما أنت هل كان الجوناي نمحضر نسخان بضم بايلي هاي
نصص في عقار بعد عيد يأنا وكلوا يوم بلا عمل هاي أكتوب يجون وحيسين هذين وحنكب وحنو ونير وكلكم بحسمان وضعتها هرد القوة قرف قوة بحسين وحلا وسيلة حسينه نصقات القرف قوة بحسين وضعتها وحلا من الاهل والله جان قادة حكومة الدلكة هي قرن كلا شقية هدا لا شقية ويدين ده وحويان هنقال عالوك مردو تيبه يجوك تا سومالي للمانت وحوية خلو بكالباد يكلم كتاليا وحن لاحي حسب يقول مياه شلوه لهيسي دهك قاد بو صوره يعني الله مصيح الله مصيح لها بينا مدادي ويقادك دهك وحوية وحن لدعوانا يتيفيه لها صوكور تلي قال نمانت واحد بي بي ساكير هذا هو حسبي عضو أفطومان قولا حد حقوه دبت ذاك جوري نبينا وحن لها حسب شرك السيدي اللي هو تلقى لي يقولها حسب كل مية السيدي هرت هولو الرحمن الرحيم مرك الوان السلام يا سلام في السلامك مرك اللباد بشيد ربك هو السلام يا مرك السلاح الله السلام يا قرنك جمريد السومان لان ما انتين بقى حنور الله لح مرك أفرادنا وحسلم دحنا قرنك جمريد السومان لان محمد محمد أحمد السيرايو مرك أفرادنا وحسلم دحنا قرنك السومان لان مستر سيليعي إنت تبعي هذا كان لو جدد إنه هذا كان سكوني مدني لبا سيدوان سكوني مدني مروح عن تاجر إنه حسب كل مية مروح عن كذا إنه كحدي أباب الخوضي قرنك أفتيوبيس وحن ليا بيعرف فكرة حال نيك قرنك سجال وسيد كبيس سمي كحدي أسشي هو أساس سمي لي نيك هو السعر حاجة كله مقرن به وأنا سيدر يا ما تري دوري نقول بدو يحس نقول بالحونة جمرين السمال لأنه نسقصه سعر والسعر بحل كله أنا وكذا يا قرفة الرجال دك ماذا بكي وكح ما يكوحلا حيصلح الجيران وتر كوحلا ما قال الله السلام يا وسود ويننا مسبيح عادي بدون مية حسب كل مية نكاسع رياشي سمالان عم أيوه هالجبل قرنك وده بدل نبت تناسلي أذل السود ويننا صعب عم نبت تناسلي أحد ماذا وني الصبر بضبوها وعها نيك دليل سمالان وعها نيك السماية هي مانتا إنه السماية جمهوريه الصومال اللي بيحبونه كله وهي انت واسليت الغنيلي ايا بنيت اسمك كل 100 دحيس واحد عليه ما انت ان سبب قدوميه حسبك خيالك يا دومر وانا سيب ضر انغا مركان كادين ريبك يا هان مسبيح عبد ونك نوغو اول خيغا مشرحين دقرك الصومال ونك نوغو اول خيغا وحن كلو سلام مشرح احمد يحبونه خيغا جمهوريه الصومال انا ما انت ما انت مر لباس كسو شرحين نوغو مدحوينه خيغا جمهوريه الصومال محمد محمد عبد الرحمن اسماعيل سيري هي السودوينه وحن تاغي سنك اون فكر يا مسك يا مال يا مرق بلا جرب جوجا مسبيح عبدي او مشرح حسب كل ميه وشرح المدحوينه قرنك الصومال ويلكم سودو وبالله هو يهي بو كرا جوجا ان انا كل وحن تاغيرنا دي ان هي دغمه بطي حسب جا هدا كجير دلك يا كتلي يا يوم يا تاغيرنا مشرحة اليوم من حينك حتى مرة لا تسكت تاجي تورشة يعني تاجي صنم